السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ ولما برزوا لجالوت وجنوده قالوا ربنا أفرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين۔ فهزموهم بإذن الله وقتل داود جالوت وآتاه الله الملك والحكمة وعلمه مما يشاء ولولا دفع الله الناس بعضهم ببعض لفسدت الأرض ولكن الله ذو فضل على الناس ولكن أكثر الناس لا يعلمون۔ تلك آيات الله نتلوها عليك بالحق وإنك لمن المرسلين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ بلوچ راج و بلوچ قوم، ہور کہ نہ گوارنت، نیمون گوریچا کننت۔ گڑا وقتی کہ انسان ءَ را کارے کنگی مہ بی، پر آئی بہانہ ءَ را رسی۔ بلے سوال و سوال جواب دوئیں وت ما وت نزدیک ہم کہ چیزانا مردم ءَ را کاری نہ کنگی ایں یا مردم ءَ را کاری کنگی ایں کہ کاری بہ بی تو آرا آ کارے کنگ سرا فرض ایں۔ بحث و گپ بوگا اتنت ہما بنی اسرائیلی راج و قوم و وقت و زمانگے کہ آیاں چہ اللہ و اللہ رسول ءَ پہ وت بادشاہی لوٹت، اے واہگ و تمناش پدر کرت کہ اللہ رضا خاطرہ و اللہ حکم و دین سربلندی خاطرہ، وتی ملک و قوم آزادی خاطرہ جنگ کننت گوں وتی دشمنان و گوں ہما کافران کہ آ در حقیقت اللہ دشمنان۔ خبر آیان بوت و تا ادا سر بوت کہ ولما برزوا لجالوت وجنوده، ہما کمکیں مردم کہ گوں پیغمبر ہمراہ اتنت و گوں طالوت کہ چہ اللہ طرف پر آیان بادشاہ گچین کنگ بوتت، گوں آیان ہمراہ اتنت۔ وقتی کہ ہما کمکیں مردمان کہ فیصلہ اش ہم کرت کہ اللہ حکما چو باز ببوتا کہ کسانکیں لشکران مزن مزنیں پوج و پلٹنان پروشتا، انگا من چو بیش ما دیما پکنزے خدا خیر کن۔ نو ہمے حالتا کہ وقتی ایش دیم پہ دیم بوتن گوں جالوتی لشکر، یعنی آیا اشان دی، اشان آیا دی۔ ولما برزوا لجالوت وجنوده، وقتی کہ جالوتی لشکر دیما اے ظاہر بوتا، یک دعائے لوٹتش، یک دعائے عجیبیں لوٹتش۔ ہمے کمکیں مردم، اللہ شان ہے۔ اصل اللہ خالص و نیکیں بندہ ہمشتن۔ چہ اللہ طرفا اے انعام و اکرام و عزت اشانی نصیب آیت، اشان وتر گوں خدا ہما سودائے کہ جتت، پہ دلوشی دیما کنزتن۔ چہ ربا وتیا یک دعائے لوٹتش کہ سے نکتہ آئی تہا است، سے دانک قیمتی ہیں، سے بے بدلیں متاع و نعمت۔ ربنا افرغ علینا صبرا۔ اولین دعا، بلکہ دعائے اولین بہر، سے چیز کہ لوٹگی۔ اولی چیز، ربنا افرغ علینا صبرا۔ اے اللہ، مئے سرا ایر ریچ، مئے سرا بگوار صبر۔ ادا صبر مانا سگگ، پادانی مہ بوگ، دشمن دیم پہ دیم اوشتگے ہمت و ہاٹی۔ یک۔ دومی، ثبت اقدامنا۔ وقتی کہ ما و اشاں وت ما وتا پہ جنگا یک دگر گٹ ما گٹ بے، دست و زنچک بے، زہم و اسپر بے، ثبت اقدامنا۔ اے وقت گڑا مئے پاداں مہ کن۔ مارا اوشتگ و دشمن مقابلہ ہمتا بدے۔ و دشمنا اے توان مرسیت کہ مارا تیلانک بدنت و پشتا بدنت۔ ما چو بزدل مبیں کہ ما میدانا یلہ بکنیں و پشتا پتچیں پدا۔ اے دو۔ سیومی نکتہ و وانصرنا علی القوم الکافرین۔ یا اللہ، اے منکریں مردم، کافر یا کفر معنی حقیقت چیر دیوک۔ یا اللہ، اشاں حقیقت چیر دات۔ اللہ بندگی، تئی بندگی بدل اشاں وتی نفس و شیطان غلامی زرتا۔ اے کافر، فانصرنا علی القوم الکافرین۔ مارا اشانی سرا مدد بدے، مارا گیش کن۔ اللہ آیانی دعا ہمے جاہ تہا قبول کو و اے اللہ قول و وعدہ انت، اللہ وعدہ انت کہ ثابت بوتا ہر دور و زمانگا کہ پہ اللہ زور پشتا ہر کہ کہ میدان اہتا کٹتگی۔ آئی دعائے کہ لوٹتا، اللہ آئی دعا قبول کرتا۔ فہزموہم باذن اللہ۔ گڑا ہمے کسانکیں لشکرکا اے جالوتی بلاہیں لشکرارا پہ اللہ حکم و طاقت پروشت۔ اللہ پرایاں شکست نبشتت، فیصلہ کرتت۔ پرے وتی کسانیں لشکرا کہ اللہ نام گروک و اللہ پشتا زور جنوک اتاں، پہ اشاں اللہ فتح نبشتہ کرتت، فہزموہم۔ اے کمکینا بلاہنا، بلاہیں لشکرا پروش دات۔ وقتل داود جالوت۔ ہمدا اے لشکر تہا، طالوتی لشکر تہا یک زہم جنی گون ات، ورنائے، بنام داود۔ ہمے داود، جالوت کہ کفر لشکر سروگ و آیانی مستر و آیانی رہبر و پیشونک ات، کشت۔ قتل داود جالوت۔ جالوتی مرگا و رند کہ اے لشکر، اے فوج کامیاب و فتح مند بوتا، اللہ رب العزت ء بنی اسرائیل سرا دگہ مہربانی۔ چہ طالوتی بعثتا و پیش، چہ طالوتی بادشاہ بوگ و آیگ و پادآیگا پیسر، بنی اسرائیل تہا چہ یک کٹمے و چہ یک کہولیا پیغمبر و چہ دگہ یکے بادشاہ پیدا۔ طالوت اللہ بادشاہ کو، چہ آ نسل ہم نہ ات کہ بادشاہ ببنت، چہ آ نسل ہم نہ ات کہ پیغمبر ببنت۔ طالوت کہ اللہ بادشاہ کرت و اے بلاہیں جنگ طالوتی ذریعہ اللہ کٹائیں۔ ابن کثیر نوشتہ، روایت آورتگی کہ ہمدا ہمے جنگ تہا طالوت حضرت داؤد علیہ السلام را گوشتت کہ اگر اے جنگ تہا ما و شما کامیاب ببین، من ترا وتی زامات کناں۔ اور آئی وتی قول ہم پورا کو۔ پدا اللہ رب العزت فرمان کو، آتاہ اللہ الملک والحکمہ۔ اللہ رب العزت حضرت طالوت، حضرت داؤد علیہ السلام را بادشاہی ہم دات، دانائی ہم دات۔ وعلمہ مما یشاء، و چہ وتی طرف علم و بصیرت ہم دات۔ یعنی پدا ایک نوبت اہت پہ بنی اسرائیل کہ سیدنا داؤد علیہ السلام و آئی اولاد ارجمند، آئی دیدگیں بچ سیدنا سلیمان علیہ السلام، اے دوئیں بزرگوار وتی وقت پیغمبر اتنت ہم و وتی وقت بادشاہ اتنت۔ یہ اللہ فیصلہ کو کہ طالوت و رند و طالوتی زمانگ پیغمبر کہ بعض شمعون یا صمویل، اے دوئینان و رند ہم پیغمبر سیدنا داؤد علیہ السلام بوت، ہم وقت بادشاہ۔ ولولا دفع الله الناس بعضهم ببعض لفسدت الارض۔ اگر اللہ اے نظام مبوتیں کہ یکیارا دومی ذریعہ تیلانک بدنت و چہ میدانا در مکن، اگر اے قانون مبوتیں دنیا تباہ بو۔ چہ پیم کہ اے ظالم و زوراکاں بے وس نزور مردمانا لپاشت و شتاں۔ پہ ہچ کسی ہچ چیزے پشت نہ کپت۔ یک، و اشانی جند وقتی کہ غرور و ٹہل و نہ مرینگ و حساب نہ کنگ ء تہا وقتی کہ سک برز پشتینا، چہ آسمان ء پرانی سرا عذاب کہت۔ آیانی نسلانی نسل چہ زمین ء سرا چو لیگار ء پیما پہک کنگ و ڈن ء دور دیگ بوتن۔ چو کہ بوتن پیسری امتانی تہا۔ گڑا اے تباہی انت۔ ولكن الله ذو فضل على الناس۔ بلے حقیقت اش کہ اللہ رب العزت بازیں مہربانی و انعامانی واہند انت کہ مردمانی سر کنتش۔ ولكن أكثر الناس لا يعلمون۔ بلے حقیقت اش کہ مردمانی گیشتری بہر ہما مردم بدقسمتی ء کہ آ اے حقیقت ء نہ زاننت کہ اللہ ء فضل و مہربانی و احسان وتی مخلوقات ء سر چنکہ است۔ تلك آيات الله، او پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، داؤد کئیت، جالوت کئیت، طالوت کئیت، چہ بنی اسرائیل لے اے پیغمبران و اے حاکمان و اے راج و قومانی تہا چے آت کہ چہ سیدنا موسیٰ علیہ السلام رند اتاں، تو چہ کجا زانت؟ تلك آيات الله نتلوها عليك بالحق۔ اے مئے فرمان و مئے حکم و گپ اتاں کہ ما آیانا ترا وانینت، ترا گوش دارائینت، ترا آیانی علم دات۔ وإنك لمن المرسلين۔ چیا کہ تو وت ہم چہ اللہ ء رسولان ئے۔ تو کہ چہ اللہ ء رسولان ئے، چہ تو پیسر اے رسول کے بوتگ انت، تو آیانی سرا چی گوستا، آیانی ہم بابت ما ترا گوشتا و آیانی علم، آیانی عمل، آیانی حقیقت ہم پہ تو ما ظاہر کرتا تاکہ تو رندی مردماں وتی امتا حقیقت گوشان بکنے و پر آیاں اے حقیقت ہم ظاہر ببی کہ اے دنیا ء سرا چے گوستا و چے گوزگا ہے و آئندہ ء چے بیت و چے نبی۔ اے حقیقت انت کہ انک لمن المرسلین، تو چہ اللہ ء رسول و پیغمبران ئے و چونکہ دگہ جاہے فرمان کن، ولکن رسول اللہ و خاتم النبیین، کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ ء رسول ہم ہستیں، بلے اللہ ء آخری رسول ہم ہستیں۔ چہ آئی و رند دگہ رسول و پیغمبرے نہ ات۔ گوں ہمے دانکا مئے و شمئے مرچی دیوان آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و اے جہد و کوششاں چہ ما و چہ شما قبول کنات۔ مستاگی ہم شمارا بدیاں الحمدللہ کہ دومی جز ہم اللہ ء مہربانی ء مکمل بوت۔ چہ دیم ء درس ء انشاءاللہ العزیز ما و شما وتی اے سفر ء چہ سیومی جز ء شروع کنیں۔ اللہ رب العزت ایشان مئے و شمئے دنیا و آخرت ء توشگ بکنات، مئے و شمئے ہما عزیزانی ہم توشگ و آیانی قیامت ء بنمال باتنت کہ ہمایانی مہربانیاں ما و شما تنی جاہے سریں۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.